اس کی راز کی وجہ کیا ہے کہ غریب کی بیٹی غریب دے گھر پاؤنے 3 سال بھوک کٹے تے کوئی کمال نہیں کیوں کہ مگر سیدہ خدیجہ سلام اللہ علیہ صلوات اللہ علیہ آل محمد دا جتھے نام آئے اوتھے میں سلام امام بخاری نے جتھے بھی آپے بیت کا ذکر آیا ہے انہاں میں سلام غریب دی بیٹی غریب دے گھر بھوک کٹے تے بولو کوئی کمال نہیں عادت ہوندی ذات ملوک نہیں ہوتی رہت ملوک ہوتی یعنی جس طرح بندہ کتے رہنا ہوتا ہوتی عادت ہوتی بڑی نہیں وہ مثال ہے تسی مولویاں ہوئے تھے کہ یار مولوی ہر بندے کی گل سن کے پھر بھی اگلی نماز پڑھ دوں گے اللہ نے انہوں نے عادت بنا دیتی ہوتی ہے کہ تسی انہوں نے سن کے بھی انہوں نے میرے قریب کرنا ہے نہیں تے وہ بھی مولوی اندر گھر کو گل کرے مولوی اس لیے اندر چلتی ہوئی اکثر مولوی نے کوئی رس کے چلی ہیں پھر مولوی نا کے لے ہوندے میں اللہ کو دعا کرتی ہوں یا اللہ مینوں بڑھی ہے جی نبی نام مینوں بناونا پڑے تے نا جا کے لے ہونا پڑے تے میں 12 سالاں چڑا پلا ہوئے میری ساس دا میں اونوں راضی رکھیا ہے تے وہ اگلی اونوں کہندی ہے بس جے مدنی دے خلاف تو گل کی دی نا تو میرے خلاف تا نوی من مسکرا دینا تے او جتے ماں دا سوٹ لیا اور نال ایک سس دا لیا اج لوگ گلی دے پاوے کھاندے جے نا ناشتے نوشتے کردے تے اوہ جے ایک ناشتہ شاپٹ پا کے تے سورے بھی جا بچیا کر اچھی گل نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم کی بیوی سیدہ خدیجہ کبرا سلام اللہ علیہ صلوات اللہ علیہ میں اج تک اس کر کے واقعہ شروع کیتا ہے کہ تسی میرے دکھ دے بھی سانجھے میں ٹھیک بھی نہیں تسی پھر بھی محبت کر رہے ہو میری دعا کرتے ہو جڑے سجن ہوندے نا سکھ دے اللہ انہاں نوں ساڈی زندگی چوں دور رہے دعا کریا کرو سجن اللہ او دوے جڑا ہوندا سوکھ چ نہ وی اونوں سدیے تے ناراض نہیں ہوندا تے دکھ وچ آپے ہی آ جاندا ہے سبحان اللہ کہندے نے دنیا دے اتے کہندے نے مشکل پئی تے اکھاں بھلیاں نے بھل سی ہار بڑے نے مشکل پئی تے اکھاں بھلیاں نے بھل سی سارے بھلو یار بڑے نے کہندے نے کاغم ککانیاں کسی بندے نے پتھر ماریا کسی نے تو وہ کو مسکرائے ایک اور وجہ ہو رہا مسکرائے ایک اور وجہ ہو رہا مسکرائے تے لاگو بوڑا یار لگیا کسی بھی مجبوری نہ لو نے تھلے ہونا اے جو پھول پھڑ کے نا جو نو مار کے لگ گیا کہ میری اجت پوری ہو جائے تو اچھی اچھی چانگرا مار کے رو گیا کہ پیار تے یار آتا ہے انہوں نے پتھر کھا کے تے نو کچھ ہو یعنی میرے پھول نہ یہ ہو لگ گیا آنا انہوں نے پتھر بچن چے میلو دوکھ کوئی نہیں سی تیرے پھولو بچن دا بھی درکھ ہویا کہ تو انہوں نے رسچی ہو گیا وہ مائی دی اٹی بن کے اتنے اللہ انہوں پتا بھی سی یوسف لبنا نہیں پر وٹی لے کے بیچتے کرو بھی کہ خریدار چنائی آئے کہہ دے رہے بات نام بدنام برا ہوں
ਜਿਹੜੀਆਂ ਮੈਂ ਅੱਜ ਗੱਲਾਂ ਕਰ ਰਿਹਾ ਕਿ ਤੁਸੀਂ ਪੱਲੇ ਭਰ ਲੋ ਨਾ ਤੁਹਾਨੂੰ ਦਿਨਾਈ ਮਿਲ ਜੇ ਤੇ ਦਿਨਾਈ ਉਮਰ ਨਾਲ ਆਉਂਦੀ ਹੈ ਮੌਲਵੀ ਸੁਣੀਏ ਤੇ ਉਮਰ ਤੋਂ ਪਹਿਲੋਂ ਵੀ ਆ ਜਾਂਦਾ ਹੈ ਕਿਉਂਕਿ ਮੌਲਵੀ ਨੇ ਦਿਨਾਈ ਅੱਲਾਹ ਕੋਲੋਂ ਉਹਦੀ ਰਹਿਮਤ ਨਾਲ ਮਿਲੀ ਹੈ ਉਮਰ ਨਾਲ ਦਿਨਾਈ ਨਹੀਂ ਆਉਂਦੀ ਬੰਦੇ ਕਈ ਕਹਿੰਦੇ ਨੇ ਜੀ ਉਮਰ ਨਾਲ ਦਿਨਾਈ ਆਉਂਦੀ ਹੈ ਇਹ ਝੂਠ ਹੈ ਅਗਰ ਉਮਰ ਨਾਲ ਦਿਨਾਈ ਆਉਂਦੀ ਹੋਵੇ ਨਾ ਤੇ ਫਿਰ ਜਿੰਨੇ ਮੁੰਡੇ ਪੜ੍ਹੇ ਲਿਖੇ ਇੰਨੇ ਜ਼ਹਿਨ ਹੋ ਜਾਂਦੇ ਤੇ ਕਾਮਯਾਬ ਹੋ ਜਾਂਦੇ ਤੇ ਫਿਰ ਇਹਨਾਂ ਨੂੰ ਤਾਂ ਦਿਨਾਈ ਹੁੰਦੀ ਨਹੀਂ ਦਿਨਾਈ ਅੱਲਾਹ ਜਿਹਨੂੰ ਦੇ ਦੇ ਜਿਹਨੂੰ ਇਹ ਦੇ حضرت سیدہ خدیجہ تو کبریٰ سلام اللہ علیہ صلوات اللہ علیہ حضور کہیں دے بھی آنا ہے تو خدیجہ ورگی بھی دے رہے اللہ دے رہے نہیں سی اس سے بڑے خسا کر دیو اسا مورنا نہیں اسا دل محمود دا توڑ اللہ نے تو کیا اس کے اسا بڑے محمود راضی ہے ہوں نبی پاک نے فرمایا کہ میرے انہوں کی مثل نظر ہی کبھی نہیں آتی اچھا دوسری بیویاں نے ایک دن ایک بیوی نے کہتا کہ تسی اس وڈیری کی مائی دے ذکر کرتے رہے ایسی گل نہیں کہی سنکل تے مٹی دی وی مان نہیں نہ ہوتی تے سرکار نے اس نے فرمایا اج تو بعد گل نہ کرنا جڑے وقت چ خدیجہ نے میرا ساتھ دیتا اور دے سکے چاچے بھی ساتھ چھڑ گئے سی ایک چاچا نال تے ایک سیدا خدیجہ نال اچھا میں ایک نقطہ جڑا بیان کر رہا ہوں کہ در وا ساتھ صاحب سجن تاڈا ہوے جڑا تاڈے مشکل دا ساتھ تے نسلی بندے جنہیں مشکل چ ساتھ دیتا میرا بھائی عبدل منان یا سب نال مینوں اتنا پیار اس وجہ تو ہے کہ جڑا مشکل چ نال کھلوتا ہوے نا تے اونوں ساری زندگی بندہ نہیں ہوتا ہے نسلی بندے دی نشانی ہوندی کیوں اصلا نار جے نیکی کریے تے نسلا رات نہیں بھلدے تے بے نسلا نیکی کریے تے پٹھیاں چلن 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 ہوں سیدہ پاک نے تے مصطفیٰ نے احسان ہی بڑے کیتے کڈی وڈی امیر عورت ہے جیڑی تمبوں چ حضور دی برات بیٹھی تے انہاں تمبوں دی کلیاں سونے دی اٹھو گئے سبحان اللہ بیٹا بیٹھ کے بیٹھ کے ہوں حضور پاک پونے تین سال شریف دی طالب چکین ہے لوکاں بھائی کام کر تاریخ نے لکھیا ہے کہ جدی پہلی اونٹ دی مہار مکے چندی سی تیاری دی شام اتنے بڑے مالدار عورت تے پونے تین سال مصطفیٰ نال اینی کو بھوک کٹی کہ سکھ سکھ کے آنتڑیاں نہ لگیاں پر حضرت میں ایک امام صاحب نو پڑھ رہا سا انہاں سیرت تے خدیجہ لکھی اور غالباً وہ بغداد دے مولوی صاحب انہوں نے نقطہ لکھا میں ایسا فہم کیتا ہے نقطہ قسم میرے اللہ نے دماغ کھولتا انہوں نے لکھا کہ پونے تین سال سجدہ خدیجہ نے جدی پہلی اونٹ مکے چ تے آخری شام چودی اڈی امیر ہو کے پونے تین سال مصطفیٰ نال بھوک وی کٹی تے ایک دن وی نہیں کیا سونیا تیرے نال آ کے مینوں اک بھوکھ لگ گئی شارہ تن وی نہیں کیا یہ دا مطلب ہے تہاڈا سجن اوہ جڑا تہاڈے خاطر دکھ سہ کے وی نہ دسے کہ مینوں دکھ آیا تے جدوں بندہ نہیں دسے گا نا تے اللہ پھر سجدے دے پھیر وچ پیار پا دے گا کہ آ ہی تیرا مخلص ہے میں اس بات پڑھی ہے صحیح بخاری چ لکھیا سبع تو یذلہم اللہ فی ذلہ و یوم لا ذلہ الا ذلہ قیامت دے دن کوئی سایہ نہیں مگر کینو میرا راجولانی تو ہا با نی فلا جڑے اللہ واسطے محبت بھی کرتے ہیں ایک دوسرے نال تے اونوں محسوس بھی نہیں کراؤندے پر میں میرے عرش دے سائے تھلے سیدہ دیا کائنات سردار نبی فرماندے ہیں ای نام مسل خدیجہ میری بیویاں دے اور بھی نے پر خدیجہ خدیجہ سی آپ فرماندے ہیں پاؤں
سال شیر ابی طالب جو صدقہ بھتیجہ میں بھوک کرنی ہے ایک دن میں محسوس نہیں کرایا ایک دن پہ اللہ دے گیا میں دس زکاتے پہ گیا میری ختیجہ بھی مہارے ان سال نہیں دے ہونا صدقہ ختیجہ دے رشتے دار ہمیں میرے محمد کر سال پہ دیتا تو ماں ختیجہ دی بیٹیوں کھاؤنا آن دیئے بیٹیوں کھاؤنا تے میرے محمدی انتیاں بول پیاں آنیا ماں اس وقت تک سو سالم ہاتھ نہیں لاؤنا جنج کر ساڈا بابا محمد نہ کھا لے جے مہانو فاطمہ ماں ختیجہ نو میرے محمد نظر عورت
الله يا الله ما قام يريدون
فرماندے نے میرے نبی نو دراسا دین والی ہے میں جنت دے اٹھے بوئے تیرے لئی کھول پہرا سنگیا پیا نیریا بی بیو خاوند نو جدو دراسا دے